بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی پاک ݙینہوار ہے۔ 15 تاریخ ہے محرم شریف دی، 11 تاریخ ہے اڄ جولائی دی، 27 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے تہاکوں جمعہ مبارک ہووے۔ اوندے بعد موسم دا کجھ حال ݙتی ڄلاں، شدید ترین حبس ہے ایں ویلے، شدید ترین۔ برگ کائنی پیا جھلدا۔ سیاݨے آہدے رہندن کہ جیلے اٻڑ ہوس زیادہ تھی ونڄے، اے ہوندی کہیں اندھاری دا پیش خیمہ ہے یا ہوا تیز دا جیڑھا پیش خیمہ ہوندی ہے۔ تھنڈر سٹارم جیڑھا ہے نا، اوندی پیش گوئی ہے۔ ماحول ہی کوئی ݙسدا کھڑے کہ آ سڳدے کجھ۔ اللہ کرے خیر خوشی نال سارا کجھ تھیوے۔ حسب روایت اڄ او ولا بلوچستان اچ افسوسناک واقعہ پیش ہے رات، اوندی حال حوال تہاݙے نال ونڈݨے۔ ݙیکھو، ݙکھ جیڑھا ہے نا، او ݙو طریقے نال محسوس کیتا ونڄ سڳدے۔ ہک اے کہ اگر او ݙکھ تہاݙے اپݨے اتے گزریا ہووے۔ ݙوجھا، اتھاں جے دل کھڑے نا، درد مند دل، تے اونکوں وی محسوس تھی سڳدے کہ تھیا کیا ہے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ کوئی ہک انسان جو مردے نا، او ہک انسان دی موت نہیں ہوندی۔ ڈھیر سارے لوگ جیڑھے ہن، انہاں دی موت دے نال متاثر تھیندن۔ ارمان دی ڳالھ اے ہے کہ جیڑھے مزدور ہن، شودے غریب ہن جیڑھے، انہاں دا نہ پالیسی اچ کوئی ہتھ، نہ اے انہیں بلوچیں دے حق کھڑے کھاندن۔ میں تاں خیر انہیں کوں بلوچ ہی نہیں آہدا، او دہشت گرد ہن، بھلے لوگ ہن۔ تے انہیں کوں کوئی نقصان تاں کائنی پہنچیندے۔ ولا وی، مطلب اے صاف ٹارگٹ ہن او، انہیں کوں آسانی نال نشانہ بݨایا ونڄ سڳدے۔ تے جان ویندی ہے غریبیں دی، ناں نکلدے انہیں دا، تحریک زور پکڑیندی ہے انہیں دی۔ حالانکہ بھڑݨے جیندے نال یا جیڑھے تہاݙے حق کھڑے کھاندن، انہیں دے نال ونڄ بھڑو، جوان ہو تاں۔ اے کوئی ڳالھ ہے یار، مسافر، غریب، مزدور، مستری، انہیں کوں پکڑ کریں، تساں شناختی کارڈ ݙیکھ کریں تے مار سٹیندو۔ اے میں کہیں حوالے نال اینکوں درست عمل نہیں سمجھیندا۔ ولا سخت ترین جیڑھی تکلیف والی ڳالھ ہے، او اے ہے کہ ہک صوبے دا ہووے وزیر اعلیٰ یا پورے ملک دے نظام کوں ݙیکھݨ والا وزیر داخلہ ہووے۔ میں تاں کجھ کائنی کر سڳدا، تسیں کجھ کائنی کر سڳدے، تہاݙے ساݙے ہتھیں ہے کجھ کائنا۔ اساں بحیثیت انسان ایں واقعے دے اتے ݙکھ اور غم دا اظہار کر سڳدوں، کوئی تجویز ہووے او ہی ݙے سڳدوں، اوندے علاوہ اساں کجھ کائنی کر سڳدے۔ لیکن میں وزیر اعلیٰ دا ناں گھن ڳیاں، وزیر داخلہ دا ناں گھن ڳیاں، اے ٻہوں کجھ کر سڳدن چاہن تاں۔ پتہ نہیں انہیں کوں ہیں واسطے رکھی کھڑن، جیویں او ہسپتال ڄام پور علی اچ ونڄو نا، کوئی مریض سیریس سنجیدہ ہووے، اتھاں جیڑھا عملہ کھڑے، او ایہو کوں ݙسݨ واسطے کھڑے کہ سئیں اے طبیعت زیادہ ایندی خراب ہے، اینکوں دیرہ غازی خان یا نشتر ملتان گھن ونڄو۔ انہیں ٻیا کجھ کائنی کرݨا۔ اے جیڑھے ساݙے مارکہ کھڑن تھئے سارے، اے صرف شاید افسوس دا اظہار کرݨ واسطے کھڑن تھئے۔ بہرحال ڄلدوں ڳالھ والے پاسے، 19 جیڑھے ہن مزدور رات ولا انہیں ظالمیں دا نشانہ بݨین۔ بساں آندیاں بلوچستان کنوں بندے کوں گھن کے پنجاب، پنجاب کنوں گھن ونڄن بلوچستان۔ ٻہوں سارے لوگ ساݙے ملک دے ڳئے ودن، کیونکہ اپݨا ملک ہے، اپݨا صوبہ ہے۔ ویندن لوگ اتھاں روزگار دی تلاش وچ ویندن۔ کوئی مستری بݨ ڳیا، کوئی درکھاݨ بݨ ڳیا، کوئی نائی بݨ ڳیا۔ ایہ لوئر کلاس لوگ ہن جیڑھے اپݨا پیٹ دے واسطے کجھ نہ کجھ کرݨ واسطے اتھاں ویندن۔ انہیں 19 بندیاں دے وچوں ہک آدمی ڈیرہ غازی خان دا ݙسیندے پن، ݙو ݙسیندے پن دنیا پور دے سکے بھرا۔ اے ݙو سکے بھراویں دی جیڑھی کہاݨی ہے نا، اے بڑی المناک ہے۔ انہیں دا والد ہے نذیر احمد، او جیڑھا ہے فوت تھی ویندے، پتریں کوں اطلاع ویندی ہے کہ آؤ یار، ابے تہاݙے دا جنازہ رکھی کھڑوں، سویرے 9 وڄے، اڄ سویرے 9 وڄے جنازہ تھیوݨا ہا۔ انتظار ظاہر ہے ایہا ہئی کہ پتر آ ونڄن، کوئٹے ڳئے ودن تے اوہی جنازے شامل تھی ونڄن۔ لورالائی توں موسیٰ خیل دے درمیان کوئی جا ہے، سرا ڈاکائی، اتھائیں بس کوں روک کریں اے دہشت گرد جیڑھے ہن روڈ دے اتے کھڑے ہن تھئے، پئے ہن اندر، بندیاں دے شناختی کارڈ ݙیکھݨ شروع کر ݙتے نے۔ انہیں کوں، 19 بندیاں کوں لہا کریں تلے گھن ڳئن۔ نال جیویں کوئی بارشی پاݨی دی گزرگاہ ہوندی ہے، کوئی ندی وانگوں ہا، کوئی نالے وانگوں ہا، ہوندے وچ گھن ڳئن انہیں کوں، سریں دے وچ گولیاں مار ݙتنے۔ ہݨ گھر دے وچ جنازہ لتھے پیو دا، ٻڈھڑی ماء انتظار ٻیٹھی کریندی ہوسی۔ ہک اوندا سرتاج جیڑھا ہے دنیا دے اتوں ڳیا، او انتظار کریندی ٻیٹھی، پتر ہوسن، پیو دے جنازے کوں مونڈھا ݙیسن۔ اوندے وہم گمان اچ کائنا ہوسی یا کہیں دے وہم گمان اچ نہ ہوسی کہ ہک جنازہ جیڑھا ہے تھوڑی دیر دے بعد ترائے تھیوݨ آلے ہن۔ اور او مونڈھے جنہیں پیو دے جنازے کوں آسرا ݙیوݨ ہا، انہیں دے واسطے سہارا ڳولݨ دی ضرورت پئے ویسی ساکوں۔ کتنی افسوسناک ڳالھ ہے۔ ݙو جوان بیٹے، سرتاج دی لاش جیڑھی او گھر لاتھی ہے تھئی، اونکوں چاوݨ، اونکوں دفناوݨ آندے پن پتر۔ لیکن کیا پتہ کہ انہاں کوں دفناوݨا پوسی، انہاں کوں چاوݨا پوسی۔ تھوڑا جہاں درد مندی نال اگر سوچو تے اے چھوٹا المیہ نہیں، اے ٻہوں وݙا المیہ ہے۔ میں جیویں پہلے آ ڳیا، جیندے اتے گزری ہوسی، اے اچھا پتہ جیڑھا ہے، او ہوں کوں ہوسی۔ اساں کوں پتہ نہیں لڳ سڳدا، ساݙے واسطے ہک ڳالھ ہے، اساں ڳالھ کریندے کھڑوں۔ باقی وی جیڑھے 17 آدمی ہن، اوہی اہم ہوسن، انہیں دی وی اہمیت ہوسی، انہیں نال ہی لوگ وابستہ ہوسن۔ کہیں دی شادی تیار ہوسی، کوئی شادی تے ویندا پیا ہوسی، کہیں کیا کرݨا ہوسی، کہیں کیا کرݨا ہوسی۔ ݙکھ دی ڳالھ ہے۔ ہݨ حکومتاں جیڑھے ہن یا ذمہ دار لوگ جیڑھے ہن، بلوچستان دے وزیر اعلیٰ دے اتے میکوں افسوس تھیندے۔ میں ہک ڳالھ تہاکوں کرینداں، تساں اللہ کرسی اتفاق کریسو۔ تساں کوئی مال مویشی واسطے یا کہیں گھر دے کم واسطے ملازم رکھدو، 18، 19 ہزار روپے تنخواہ آلا۔ اگر او وقت دے اتے تہاݙا کم نہیں کریندا یا کوئی کم ݙسی ڳیو، نسی کیتا، تساں ہک منٹ ہی نہ لیسو، اوں بندے کوں فارغ کر ݙیسو، اونکوں آکھسو، یار، اے کم توں کر نہیں سڳیا، لہذا توں ونڄ چھٹی کر۔ ہݨ ہک بندے کوں پورا صوبہ ݙتی کھڑن، توں ایندا انتظام چلا، توں اینکوں ݙیکھ، اتھاں وسدے سارے لوگیں دے تحفظ دا، ایں علاقے دے امن دا توں ذمہ دار ہیں۔ تھیندا کیا کھڑے؟ ہر 15، 20 ݙیہاڑیاں دے بعد یا زیادہ کنے زیادہ مہینے دے بعد کوئی ایݙا وݙا سانحہ تھیندے کہ پورا ملک جیڑھا ہے او افسوس وچ آ ویندے۔ لیکن تساں صرف آ کے آکھ ݙیندو کہ ساکوں یار ارمان تھئے ایں واقعے دا، اے مسئلے دا حل تاں نہیں۔ تساں ہک کم ذمے وے تہاݙے، تساں پورے صوبے کوں چلاوݨے، اگر نہیں وے چلا سڳدے تاں ضروری تاں نہیں اصلوں تساں ہر حال دے وچ ایندے اتے مسلط رہݨے۔ ادا جی دل یا ضمیر یا دماغ منے، کاوڑ ہی کیتی کرو کہیں ویلے، آکھو چا اساں کنوں اے کم نہیں تھیندا، اے کم اساں کنے زور ہے، اے کوئی ٻیا کرے، اساں ویندے پیوں گھر۔ عوام دے دل دے وچ ہی قدر بݨے تہاݙی، لیکن کتھوں آیاں او ڳالھیں؟ بلوچ ہسے تاں سہی، بلوچکی اندر کائنی کھڑی ساݙے۔ سرفراز بگٹی صاحب ہوون، محسن نقوی صاحب ہوون، تساں حضور ٻہوں سارا کم کرݨے، اے کم کرو۔ اے جے نہیں تھیندے، پچھے ہک مہربانی ضرور کرو چا، پنجاب دے لوکیں کوں روکو چا، انہیں کوں آکھو ادا بلوچستان نہ ڳئے کرو، کیونکہ اساں تہاݙی رکھوالی، تہاݙی حفاظت، تہاݙی جان دا سنبھالا نہیں سے کر سڳدے۔ اپݨی ذمہ واری تے آؤ ونڄو کھڑے تے آؤ ونڄو کھڑے۔ باقی انہیں کوں ہٹکو، شودیں کوں روکو۔ ہک تے آکڑ نہیں وے ونڄݨ ݙیندے۔ اے ایں کر ݙیسوں، اساں ایں کر ݙیسوں، اے ݙکھائے سہی، انہیں کوں انجام کوں پڄیسوں، کشا کائنی تھیندا۔ ہݨ اگر بیانات سݨے ونڄن تے اے سئیں 1000، 1500 لوگ ہن۔ 1000، 1500 لوگ مکدے تے نہیں پئے۔ کݙاں کنوں اے بھا ٻالی پئن؟ روز دعوی اندن، اڄ 20 مار ݙتن سے، اڄ 40 مار ݙتن سے، 30 مار ݙتن سے، ختم نہیں پئے تھی سڳدے۔ پتہ نہیں اے راز کیا ہے، ساکوں سمجھ نہیں آندا۔ جیڑھے ایں سانحے دے وچ 19 لوگ جان کنے ڳئن، میں انہیں دے لواحقین نال تعزیت دا اظہار کرینداں۔ اساکوں ارمان ہے، اساکوں ݙکھ ہے، نہیں تھیوݨا چاہیدا۔ ہر دفعہ آلی کار ولا ایں وی آہدے پیوں کہ تھی سڳدے وے تے انہاں واقعات کوں روکو۔ اساں اے لاشاں چا چا تے تھک پیوں۔ تہاݙی ہوسی وݙی مہربانی ساݙے اتے، پورے پاکستان دے اتے احسان ہوسی۔ ساݙے بلوچستان دی خیر ہووے، ساݙے پاکستان دی خیر ہووے، ساݙے پنجابیاں دی خیر ہووے، ساݙے سرائیکیاں دی خیر ہووے۔ اللہ تعالیٰ تہاکوں ہی اپݨے حفظ و امان وچ رکھے۔ تہاݙے شان شرم دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے، جتھ وسدے پیو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔